یونین کونسل کا اجلاس بلواؤں گا، اس میں جتنے بھی وارڈ ہیں۔ یونین کونسل چھترو میں ہم ٹارگٹ کے مطابق کام کریں۔ ویکسین 15 ستمبر سے لے کر 27 ستمبر۔ انہاں میٹنگ بلائی کہ لوکاں کی اساں نی کمیٹی وی کوئی آگاہی کرے۔ ڈسپنسری چھترو تساں کی، یہ ڈسپنسری نی بلڈنگ ہے جی۔ پروجیکٹ لیڈر حاجی چوہدری دوست محمد۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تکنے ہوسو کہ ساڑے نال موجود ہے ماموں ظہور صاحب۔ اساں اج کیڑی جگہ پر آئے ہاں اور کیڑے حوالے نال آئے ہاں، اے اساں ماموں ظہور صاحب کولوں پچھساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما، کیا حال ہے؟ الحمدللہ جی۔ اور سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ شکر ہے مالک نا۔ تے ماما دسو نا ساڑے تکنے آلیاں کی کہ اج نی ساڑی ویڈیو نا کیا مقصد ہے، کیڑی جگہ موجود ہاں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اے اج جہانگیر صاحب ہوراں 10:30 بجے اساں کی بلایا سا، کوئی میٹنگ، کوئی خاص کر کے کوئی جیڑے 14 سال توں کم عمر جیڑے بچیاں نا کینسر نا کوئی ٹیکے مطلب جیڑا ہے نا، جی، جی۔ اے شروع کری دے۔ جی۔ تے اس نے چ اے ہے کہ مطلب اسے واسطے انہاں میٹنگ بلائی کہ لوکاں کی اساں نی کمیٹی وی کوئی آگاہی کرے اور اے ڈاکٹر صاحب وی آگاہی کرسن۔ جی، جی۔ تے اس نے چ کوئی اے نقصان آلی چیز کونی۔ جی۔ تے میں اپیل کرنا ہے کہ ڈاکٹر جہانگیر صاحب ہوراں نوں جیڑا اے 14 سال توں کم عمر نیاں بچیاں نے جیڑے ٹیکے، میں لوکاں کی یہی گل آخنا ہے، جیڑا جیڑا ویڈیو تکسن، جی۔ انہاں لوکاں کی چاہینا کہ تعاون جہانگیر صاحب نال کرن۔ صحیح۔ کیونکہ تعاون کرسن، اے بچیاں بچیاں نا زندگی نا مسئلہ ہونا۔ جی۔ اساں نا اے ہے کہ بچے اے اگلی زندگی نے ایک، اے جی، اچھنے آلی جیڑی زندگی ہے، اس نے واسطے۔ اے مطلب ہے، روشنی ہے۔ جی۔ تے انہاں بچیاں واسطے اے کچھ کرنا چاہینا نے۔ جی، جی، بالکل۔ تے میں یہی آکھی سکنے آں، اور باقی گلاں تساں کی جہانگیر صاحب دسن۔ بالکل۔ تے باقی اساں انشاءاللہ جتھا تک ہوئی سکیا تعاون کرساں۔ صحیح۔ تے باقی سب ویڈیو تکنے آلیاں کی السلام علیکم۔ بہت شکریہ ماما، بہت مہربانی۔ تے باقی جی ہن ڈاکٹر جہانگیر صاحب اساں کی انشاءاللہ بریفلی او دسن کہ کیڑے حوالے نال اتھا میٹنگ بلائی رہے۔ جس طرح ماموں ظہور صاحب تھوڑا تساں کی آگاہ کیتا، لیکن ڈاکٹر جہانگیر صاحب اے بہتر طریقے اچھی بہتر طریقے نال کرسن۔ تے بہت شکریہ جی، باقی اساں ہن ڈاکٹر جہانگیر صاحب نال ملاقات کرساں۔ موجود ہاں سول ڈسپنسری چھترو۔ تساں کی پہلے اساں ڈسپنسری جیڑا ادارہ آ، اس نا ویو کرانے آں، فیر اج اتھے میٹنگ نا انعقاد ہوسی ہے جی، اساں کی ڈاکٹر جہانگیر صاحب بلایا وا۔ جی تے اساں ڈسپنسری چ انٹر ہوئی آئے ہاں جی۔ ماشاءاللہ بڑا خوبصورت طریقے نال ڈسپنسری کی سجایا گیا اتھے۔ تساں کی اے دکھ پودے نظر اچھنے ہوسن جی۔ باقی تساں کی سارا ڈسپنسری نا اساں ویو کرانے آں۔ اے دکھ تساں کی نظر اچھنا ہوسی ماشاءاللہ جی۔ اے بڑا بہترین طریقے نال صفائی نا خیال رکھیا گیا اور خوبصورت پودے ڈسپنسری چ لگے ہوئے۔ اے دکھ تساں کی پھل نظر اچھنے ہوسن جی۔ یہ ڈسپنسری نی بلڈنگ ہے جی۔ ماشاءاللہ خوبصورت ادارے کی سجایا گیا۔ اے دکھ چیڑ نے درخت تساں نظر اچھنے ہوسن۔ باقی جناب تعمیر ڈسپنسری چھترو۔ مالی سال 1995-96، سعادت چوہدری محمد سلیمان، ممبر کشمیر کونسل، پروجیکٹ لیڈر حاجی چوہدری دوست محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ صدق الله العظيم۔ آج کی ہماری میٹنگ HPV ویکسین کے حوالے سے جو ہے نا، HPV وائرس جو ہے، اس کے حوالے سے منعقد کی جا رہی ہے۔ HPV جو ہے، ہیومن پیپلوما وائرس، جس کی وجہ سے عورتوں میں زیادہ تر کینسر جو ہے ڈائگنوز ہو رہا ہے۔ یہ اس کے حوالے سے جو ہے نا آج کی میٹنگ منعقد ہو رہی ہے۔ اس میں ہم 9 سال سے لے کر 14 سال تک کی عمر کی بچیوں کو یہ HPV ویکسین لگائیں گے۔ یہ ویکسین 15 ستمبر سے لے کر 27 ستمبر تک لگائی جائے گی، جس میں دو یونین کونسلز ہماری جو ہے نا، ان میں کام ہوگا، ہماری طرف سے ہوگا، یہ یونین کونسل چھترو اور یونین کونسل سیاکھ۔ یونین کونسل چھترو میں ہم ٹارگٹ کے مطابق کام کریں گے، اسکولوں میں جائیں گے، اسکولوں میں بچیاں ہوں گی۔ تو اس میٹنگ کا خاص مقصد یہی ہے کہ لوگوں کو آگاہ کیا جائے، اس سے پہلے پہلے آگاہ کیا جائے کہ اس ڈیٹ کو ہم آ رہے ہیں ویکسین لگانے کے لیے۔ اس کے بعد میں شکریہ ادا کرتا ہوں تمام شرکاء کا، جنہوں نے اس میٹنگ میں شرکت کی اور ہمارا یہ پیغام لے کر فیلڈ میں جائیں گے اور مختلف لوگوں تک یہ پیغام پہنچائیں گے۔ اس طرح پیغام پہنچتے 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 لوگوں کے گھروں تک پہنچے گا اور ہمیں کام میں آسانی ہوگی۔ اور 15 ستمبر سے لے کر 27 ستمبر تک یہ لوگ ہماری مدد کریں گے، جس میں ہم جو ریفیوزل ہوں گے ان کو کور کرنے کے لیے یہ لوگ ہماری معاونت کریں گے۔ دوسرا، ویکسین جو ہے نا، اس کا کوئی سائیڈ افیکٹ نہیں ہے، یہ سیف ویکسین ہے۔ ویکسین اس لیے دی جاتی ہے کہ بیماری سے پہلے پہلے جو ہے نا، اس کو سیف کیا جائے۔ اگر بیماری ہو جائے تو اس وقت جو ہے نا، ویکسین کا کوئی فائدہ نہیں ہے۔ یہ بیماری 14 سال سے اوپر کی جو عورتیں ہیں، ان میں یہ بیماری پھیلتی ہے۔ 15 سال سے شروع ہو جاتی ہے، اس سے اوپر اوپر جو ہے، 15 سال سے لے کر 45 سال تک کی عمر کی بچیوں کو، عورتوں کو یہ بیماری ہو سکتی ہے۔ اس لیے اس کے متعلق ویکسین جو ہے نا، دیں گے۔ دوسرا یہ جو ہے نا، اس میں جو زیادہ جو افیکٹ کرتے ہیں، اس میں 100 طرح کے سیرو ٹائپ ہیں، 100 طرح کے سیرو ٹائپ ہیں۔ اس میں 16 اور 18 جو سیرو ٹائپ ہے، وہ سب سے خطرناک ہے، وہ زیادہ جو ہے نا، یہ بیماری کاز کرتا ہے۔ اس لیے آپ لوگوں سے تعاون کی اپیل کرتے ہیں کہ ہمارے ساتھ جو فیلڈ میں بھی جو ہے نا، آپ لوگوں کا تعاون ہمیں درکار ہوگا۔ اللہ تعالیٰ ہمیں اس مقصد میں کامیاب کرے، کیونکہ ہم اللہ کی رضا کی خاطر یہ کام کر رہے ہیں۔ یہ اس موذی مرض کے خلاف جو ہے، یہ ویکسین جو دی جا رہی ہے، یہ اللہ تعالیٰ کی رضا کی خاطر کر رہے ہیں اور اللہ تعالیٰ ہمیں اس مقصد میں کامیابی عطا فرمائے۔ اچھا، یہ صرف بچیوں کے لیے، چھوٹے بچوں کو، بچے کو بھی لگائیں گے؟ زیادہ تر جو ہے نا، اس وائرس کی وجہ سے عورتیں جو ہے نا، یہ متاثر ہو رہی ہیں زیادہ۔ یہ بچوں کو نہیں لگے گی، بچوں کو یہ ویکسین نہیں لگائیں گے۔ یہ زیادہ تر عورتوں میں ہوتا ہے جو ہے سروائیکل کینسر۔ سروائیکل کینسر جو ہے نا، یہ زیادہ تر عورتوں میں ہو رہا ہے، ان کو، بچوں میں بھی ہو سکتا ہے، لیکن یہ عورتوں میں زیادہ ہے۔ جو سروے کیا گیا ہے، پورے ورلڈ کا سروے جو کیا گیا ہے، اس میں جو ہے نا زیادہ تر جو ہے نا وہ جو ریشو نکالا گیا ہے، ان میں زیادہ تر عورتیں ہیں۔ ٹھیک ہے، عورتوں کے لیے جو ہے نا یہ ویکسین ہے۔ تو آپ لوگوں سے گزارش ہے، دوبارہ گزارش کرتا ہوں کہ دوران مہم ہماری مدد کریں۔ ہمیں جہاں پہ کوئی مشکلات پیش آئیں، ہم آپ کو کال کریں گے، آپ کے فون نمبر ہم یہاں پر رکھیں گے، اور دوسرا آپ کے نام وغیرہ جو ہے نا ہمارے پاس ہوں گے، آپ کو کال کریں گے۔ اگر کسی جگہ مشکل پیش آتی ہے تو وہ جو ہے نا آپ ہماری مدد کریں گے۔ لوگوں کو تھوڑا سمجھانا ہی ہوتا ہے، ویسے تو کوئی اتنا مشکل کام نہیں ہوتا ہے۔ حافظ صاحب ہماری یہ مدد کریں گے کہ مساجد میں جو اعلانات ہوں گے، مسجد میں اعلان ہوں گے، کیونکہ ہماری مرکزی درسگاہ محلہ خانقاہ جو ہے نا یہ ہے۔ مرکزی درسگاہ میں جب اعلان ہوں گے تو پورے علاقے میں آواز جائے گی۔ تو یہاں سے ہم جو ہے نا آغاز کریں گے، تو یہاں سے یہ اعلان کریں گے، حافظ صاحب ہماری اعلان کرنے میں مدد کریں گے۔ باقی سب کا شکریہ جی، مہربانی۔ الرحمن الرحیم۔ جیسے کہ جہانگیر صاحب نے ابھی ہم سب کو جو انفارمیشن دی ہے ویکسینیشن کے حوالے سے، تو میری طرف سے ان کے لیے تعاون یہ ہے کہ میں یونین کونسل کا اجلاس بلواؤں گا۔ اس میں جتنے بھی وارڈ ہیں، نو وارڈ ہیں، جتنے بھی ممبر ہیں، ان سب کو اس آگاہی مہم سے آگاہ کروں گا۔ انشاءاللہ وہ بھرپور تعاون کریں گے آپ کے ساتھ، آپ کی ٹیم کے ساتھ انشاءاللہ تعاون کریں گے۔ میں بہت جلد سے جلد اپنی یونین کونسل کا اجلاس بلا کے آپ کو بھی مدعو کروں گا وہاں، تو آپ بھی تمام ممبرز کے سامنے یہ انفارمیشن شیئر کرنی ہے آپ نے۔ جی ماما، میٹنگ ہوئی گئی ہے تے کہہ دسنے ہو، ڈاکٹر جہانگیر صاحب اچھیاں گلاں کیتیاں؟ او ساری میٹنگ بہت سوہنی ہوئی جی، فاروق صاحب ہوراں سوہنیاں گلاں کیتیاں تے جہانگیر صاحب ہوراں ماشاءاللہ اچھے طریقے نال بریف کیتا نے۔ جی۔ تے ہن میں اصل نعمان شوکت ہے، اس واسطے میں دوہری واری تکی آگاہ کرنا ہے کہ اے میں ہن جیہڑی ویڈیو بنان لگا ہاں، جی جی۔ یا جیہڑیاں گلاں دسنا، اے اس واسطے دسنا ہے کہ اے مونسون نا موسم ہے۔ جی۔ تاں کوشش کریا کرو، ہر بندے کی میں اپیل کرنا ہاں، جس طریقے نال اے جامن نا بوٹا آ، اج توں 5، 7 سال، 10 سال میں پہلے اے لایا سا۔ جی۔ اج لوک پھل کھانے، چڑی چکونی پھل کھانی، جی۔ صدقہ جاریہ چ اے تساں اگر کوئی دنیا پر نہ رہو نا تے اے پودا تسبیح کرنا، اے اپنے والدیناں واسطے، اپنے جیہڑے دنیا پر گئے ہوئے انہاں نے ایصال ثواب واسطے کوشش کریا کرو کہ ہر مونسون وچ پودے لوایا کرو۔ جی۔ او سامنے مٹھے نا پودا ہے، او وی صدقہ جاریہ میں اپنے والدیناں نے ایصال ثواب واسطے لوایا وا۔ او اگے کنواں نا پودا ہے، او وی میں ایصال ثواب واسطے میں لوایا وا۔ صحیح۔ اے جتنے گلاب ہے، اللہ جنت بخشے ظہور صاحب۔ اگے گل کیتی ڈاکٹر جہانگیر صاحب، انہاں کی یاد وی کیتا۔ جناب، اے پودے سارے تقریباً انہاں لوائے وے۔ ماشاءاللہ۔ اے پودا مالٹیاں نا وی تقریباً انہاں لوایا وا۔ جی۔ اے پودا جیہڑا اے مالٹیاں نا، اے وی ایصال ثواب واسطے میں خود لایا وا۔ صحیح۔ تے اس واسطے کہ ہر بندے کی یہی گل آخنے آں کہ اگر او ویڈیو ساڑی تکی تے اگر تساں اپنے والدیناں واسطے یا اپنے ایصال ثواب واسطے، اپنے سلسلے واسطے، جی، کچھ کرنا چاہنے ہو، پودا لانے چاہنے ہو، پھلدار لانا چاہنے ہو، اور چھاواں آلے لانا چاہنے ہو روڈاں پر، تے ماڑا نمبر بے شک نوٹ کری گھنو۔ جی۔ اے جہانگیر صاحب نال تعاون کری سکنے ہو، ماڑے نال تعاون کری سکنے ہو، 0306 529536۔ جی۔ ماڑا فون نمبر ہے۔ تے اگر اس طریقے نال تساں اگر تعاون کرسو تے اساں جناب خدمت خلق کرنے پر تیار ہاں، پودے لوانے واسطے تیار ہاں۔ بٹھانا ٹھیکہ کری، کھڈے شڈے ہر چیز آنی تے باقاعدہ لانے پر تیار ہاں۔ جی۔ تے باقی سب پردیسی رہنے آلیاں کی اللہ سلامت رکھے۔ ہاں۔ السلام علیکم۔ بہت شکریہ ماما۔